جناب طوطے نکے نکے۔ اے ماڑا مٹھو۔ میاں مٹھو۔ ہاں جی، بالکل ماڑیاں بھیناں تے بھراؤ جناب، تکی سکنے ہو۔ نیلا جناب لدیا وا، پہلی دفعہ زندگی نا ایکسپیرینس آ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑے دوستو، تکی سکنے ہو، ماشاءاللہ ویدر انتہائی خوبصورت قسم نا، الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سو سب تو پہلے welcome back to the new vlog۔ تے ہاں جی، بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب ماشاءاللہ اج جمعۃ المبارک ہے، امت مسلمہ کے جتھے جتھے ماڑے بھیناں بھرا رہنے تے انہاں کی جمعہ مبارک ہے۔ تے ماشاءاللہ بہت ہی بابرکت دن ہے اور ماشاءاللہ 16 رمضان المبارک بھی ہے۔ تے جناب ماشاءاللہ جتھے ماڑے بھیناں بھرا ہوسن اپنے روزے افطاریاں سوہنے قسم نے گزارنے ہوسن۔ تے بالکل جناب ماشاءاللہ ریڈی ہوئی گیا، الحمدللہ ریڈی ہوئی گیا جناب۔ تے ہن جساں نماز جمعہ پڑھساں تے اس تو بعد کہ دیہاڑی نی کیہڑی کیہڑی روٹین ہونی، او وی تساں دساں۔ تے کیا شغل ہونے، کیا افطاریاں ہوسن، کیا ہوسن، اے اگلے معاملات ہے۔ تے ہن جناب دیر نہ کرنا، جلنا پہلے نماز جمعہ ادا کرنے آں، تے اس تو بعد تساں ملساں انشاءاللہ۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے بھراؤ جناب، فائنلی تکی سکنے ماشاءاللہ، تکی سکنے زمان چوک پہنچی آں۔ جامع مدنی مسجد مدرسہ، جمعیت اشاعت توحید و سنت۔ جناب، اتھا ہن جمعے، اتھا جناب ماشاءاللہ جمعے نی ادائیگی کرنے آں۔ تے بندے شندے کافی آئی رہے۔ تے چلو ہن جلنے آں اندر۔ ماشاءاللہ۔ اندر آئی گئے۔ ہن اتھا پڑھنے آں جمعہ۔ چلو جمعہ پڑھی تساں دسنے۔ دھوپ سے بچ جائے، سردی سے بچ جائے، گھر اس مقصد کے لیے ہوتا ہے۔ مکڑا، اس نے جو گھر بنایا وہ کس کام کا ہے؟ مکڑا دیکھا ہے کبھی؟ یہ اکثر مسجدوں میں، دوسرے کمروں میں، گھروں میں دیکھیں نا آپ، جالا تن دیتے ہیں، یہ اس کا گھر ہوتا ہے۔ میری مخلوق میں نبیوں کو، اللہ کے ولیوں کو، اللہ کے بندوں کو، باقی مخلوقات کو اللہ کے ساتھ حصہ دار بناتے ہیں، حاجت روا مشکل کشا سمجھاتے ہیں۔ فرمایا، اتخذت بیتا، جس طرح مکڑے کا گھر بیکار ہے، کوئی بھی نہیں کام کے آنے والا، اسی طرح ان لوگوں کے معبود۔ ہاں جی، بالکل ماڑی بھیناں تے بھراؤ، ماشاءاللہ، مس جمعہ نی ادائیگی ہوئی گئی، تے ہن جناب عالی، ہن تکنے آں کیا معاملات، کیا سسٹم ہے۔ پہلے جساں ڈڈیال، ابو دفتر جے گوشت گھندا سا، او گوشت چانے آں، تے اس تو بعد تھوڑی دیر ریسٹ کرساں، تے پھر نماز عصر تو بعد اگے پچھے نکلساں، جیہڑے معاملات سلسلے ہوئے، پھر تساں دساں انشاءاللہ۔ ہاں جی، بالکل ماڑی بھیناں تے بھراؤ، جناب جمعہ شمعہ پڑھی تے گھر آئی گئے، تھوڑا دیر ریسٹ کیتا۔ تے ہن اے دادے نے مکانا چ آئی، اتھا جناب کبوتر، ککڑ، بکریاں شکریاں تے سارا کوئی رکھیا وا۔ میں چلو انہاں کی تے کافی دن ہوئی گیا ادھر میں آیا کونی سا۔ تے کافی صورت حال ہے ککڑاں شکڑاں نی۔ کیا یہ تکو، کیا بننا ماڑا بکرا ادھر آئی رہیا۔ مارنا؟ اوئے بھائی آنا بکرا مارنا جی۔ چلو تکنے کیا معاملات بننے۔ جناب، اس سائیڈ سوں تکی سکنے ہو، ماڑیاں بکریاں شکریاں کھلتیاں ہوئیاں۔ میں ادھر گیٹ کھولیا، کوشش کرے نسنے نی، جے باہر جلاں۔ بڈیاں تیز ہیاں، تکی سکنے ہو۔ واہ جی واہ، کیا بات ہے، ماڑا بکرا بڑا ڈینجرس ہے، اس میں کول نہ جانا۔ یہ بڑا خطرناک بکرا۔ تے اس سائیڈ ماڑے ککڑ شکڑ، اے کچھ کھلے ہوئے سیل، اے تکی گھنو۔ یہ اے دا جناب، اے ماڑے سیل ککڑ ہے، اے جانے پے۔ کچھ ککڑیاں او دکھیاں، اے آیا ہے۔ اے بڑا ڈینجرس آ ماڑا بروس لی۔ تے کچھ اندر ہے، چلو تساں کبوتر شتر دسنے آں، ماڑے کبوتر ہے۔ کوٹھے پر ماڑے کبوتر ہی بیٹھے ہوئے۔ واہ جی واہ، ادھروں بھائی بھی آئی گیا۔ میں کافی دھڑے کسے کبوتر شتر کون تکے، بکریاں دکھیاں۔ چلو تساں کی اندر کبوتر دسنے تے ککڑ دسنے آں۔ ادھر ایک ہے ککڑی اساں بالی وی کڑک، اس تکنے کتنے انٹے شنٹے رکھے ہوئے، سیل ککڑی ہے بھی۔ واہ جی واہ، غصہ کری گئی تے۔ ہاں جی، بالکل ماڑیو بھیناں تے بھراؤ، جناب تکی سکنے ہو، ماشاءاللہ بڑا خوبصورت تساں کی گراں نظر آئی رہیا۔ تے بالکل اے جڑا گراں نا، اے جناب بیملا سائیڈ راستے جانے بڑے بڑے خوبصورت گراں اچھنے۔ تے میکی ایمرجنسی جانا پیا اپنے مسز نے جناب عالی کار سائیڈ، کوئی کم پئی گیا سی۔ ماشاءاللہ کتنے خوبصورت تساں کی مسجد نظر آئی رہی، واہ جی واہ، کیا ہے بات ہے۔ اگے نال تکو کار، دیسی ماحول، دیسی بالکل تکو کار کتنے خوبصورت ہے، سادہ لوگ سادی زندگی گزارنے پے تو ماشاءاللہ بڑا خوبصورت سسٹم ہے۔ تکو کار کتنے خوبصورت ہے، میں نا کیا ہی بات ہے ماشاءاللہ۔ ہن اے تکو اک چاچا ہور اچھنے پئے، نکیاں نکیاں بچیاں ماشاءاللہ۔ گراں نی زندگی بڑی زبردست ہے، اس وچ بڑا سکون ہے۔ تے اک ہور تساں مکان تکو نظر آئی رہیا، بالکل خوبصورت چھوٹے چھوٹے کچے مکان، اسے کچی بستی وسنے ہو۔ واہ جی واہ، ماشاءاللہ بڑا تکو پہاڑ چیڑاں، ماشاءاللہ کتنا خوبصورت سا سبزہ۔ تے جناب تکی سکنے ماڑے اک باوا ہور جائی رہے نال بکریاں بچے۔ واہ جی واہ، کیا بات ہے باوا، زندہ باد۔ اے تکی سکنے بکریاں ماشاءاللہ کتنی خوبصورت ہیاں۔ تے اگے جناب تکی سکنے چھوٹیاں چھوٹیاں دکاناں تے محلے گراں۔ تے ماشاءاللہ کتنا خوبصورت ہی ہے جے منظر تساں لبھنے۔ میں چلو تھوڑا جیا اے وی تساں کی دسی اوڑاں نا۔ تے نالو نال چیک کرنے جو مکان آہستہ آہستہ بننے پئے، کچھ کوٹھیاں بنتیاں ہوئیاں تے اس سائیڈ پہاڑاں درمیان تکو مسجد، او آبادی ماشاءاللہ تکو کتنی خوبصورت ہے۔ تے نالو نال چیک کرنے جو اس سائیڈ تکو ماشاءاللہ مکان، باڑیاں تکو، چھوٹے چھوٹے ٹبے بنتے ہوئے، اتھے کنکاں ماشاءاللہ بڑیاں خوبصورت لگیاں۔ مکان تکو باڑیاں درمیان کتنا خوبصورت ہے، سادہ جیا۔ انہاں لوکاں نے بالکل سادہ جی زندگی ہونی، مختصر انہاں نا گزر بسر ہونا۔ تے ماشاءاللہ بڑا بڑا خوبصورت جناب سسٹم تساں نظر اچھنا پیا۔ اے نالو نال چیک کرنے پئے تساں۔ جانے پیا پہاڑاں درمیان تکو سورج غروب نا آفتاب نا ٹائم سی تے نال میں تھوڑا جیا ویو تساں دسی اوڑاں۔ تکو ماشاءاللہ کتنے خوبصورت مکان اور جناب انہاں نی زندگی تکی نا تے ماشاءاللہ دل گارڈن گارڈن ہوئی گیا۔ واہ جی واہ۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب والا صبح صبح ٹائم ہے، اپنا ولاگ میں کل سٹارٹ کیتا تھا، کوئی ایمرجنسی میں جانا پئی تھا مسز نے گراں سماہنی سائیڈ۔ تے بالکل ہن اٹھے ہاں جناب صبح صبح۔ اے جناب اپنا پرانا اڈا چنگی تے ادھر تکو ماشاءاللہ نیلا شیلا ہوئی رہیا۔ تے اساں وی ڈنگراں تے گھنساں کوئی نیلا شیلا۔ اے تکی کنو ادھر چوکا مشین، چوک مشین لگی ہوئی۔ اے تکی سکنے ہو استاد چوک کرنے پئے۔ ادھر تکو استاد لوڈ کرنے پئے۔ اے تکی سکنے ہو۔ اے نالو نال چیک کرنے جو۔ اے نا واہ، فل پرانیاں یاداں۔ اے چیک کرنے جو۔ تے ادھر ٹرک کھلتا وا تے او ان لوڈ ہونا پیا۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فرمائی گئے۔ بالکل جناب، پرانی یاد میں سے دسنا پیا۔ چلو کس طرح ہے، لیکن استاد راج نالو نال لوڈ کرنے، نالو نال کیا ہے بات ہے۔ ادھر کیا استاد رخ نیلے لوک اچھنے پئے، کھنے پئے، نیلا نالو نال پینا پیا۔ تے میں چلو تھوڑی جی بھیناں بھرا کی اے یاد کرائی، او دیکھو کس طرح ٹوک مشین بانے پیا، اصل دوستاں، اے دیکھو۔ واہ، کیا بات ہے۔ اور کہ نالو نال بانی پئی تے مشین نالو نال چلنی پئی، تے نالو نال کترا ہونا پیا، تے کیا نہیں؟ واہ، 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 واہ۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو بھراؤ، جناب چنگی پر آیا تے اساں کی لبھی گیا بیلی ڈاند، یس، بیلی ڈاند، ادھر تک بوٹا۔ عوام تو سی بیلی ڈاند کدھر گیا؟ اور سناؤ؟ کیا گپ ہے؟ گپ کوئی نہیں جی۔ روزے کیسے جائی رہے؟ روزے شکر اللہ پاک۔ ہاں، صحت کیا ہویا؟ صحت کو کل پرسوں بخار ہے جی۔ نہ جی، کیا وجہ؟ وجہ وہ دیکھو شیشے دو، وہ دیکھو شیشے ایسے دسے پے نہیں، واہ۔ تکو نا، ڈبل سسٹم ہے۔ ہاں، ڈبل شیشے۔ عوام کی اے پیغام دیو، اگلے سال جڑا نواں جڑا ویک شروع ہونا وا، اتھے میں یوٹیوب چینل بناساں۔ اگلے سال؟ اس ویک ہی یار۔ نہ جی، ہاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بالکل جناب، کیا دے چینل نام؟ بلی ڈون؟ نہ، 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 بلی ڈون نہیں، لجپال۔ لجپال۔ لجپال کیا ہے؟ چلو چھوڑو، بعد جڑا چینل بنسی میں بھائی، سارا کھانا بنا کے۔ اے سرپرائز ہوئے گا، بلی ڈون وی آسان۔ انشاءاللہ اساں پیٹی بھرا بننا۔ تے جناب ہن نیلا شیلا گھننے آں تے پھر جلنے آں گھر۔ انشاءاللہ نالو نال اساں ولاگنگ جاری رہسی، پھر ملنے آں انشاءاللہ تھوڑی دیر ہی جی۔ ہاں جی بالکل ماڑیاں بھیناں تے بھراؤ، جناب تکی سکنے ہو۔ نیلا جناب لے دیا وا، پہلی دفعہ زندگی نا ایکسپیرینس آ۔ میں چلو اے وی بھیناں بھرا کی چیک کرائی ہونا نا، کیا ہی بات ہے نا، کیا نہیں؟ اوکے ہوئے میں جناب، آ گیل ان موڑے تو جانا ہی پیا۔ تے جناب، اے میں نیلا لدیا، میں چلو بھیناں بھرا کے شکر میرا دسی ہونا کہ تکو کہ کیا زندگی ہونی جناب دی، جڑے اساں نے دیسی گراں چ لوگ بھیناں بھرا ہونے، او کس طرح اپنی زندگی گزارنے۔ اے تکی سکنے ہو۔ چلو ہن موٹر سائیکل پہ گزارنا کہ کم تھا، تے چلو انشاءاللہ گھر ضرور تساں کی دسنے آں شکر میلے۔ اللہ اللہ کرنے جناب، گھر پہنچی آیا۔ نیلا وی خیر خیریت نال پہنچی آیا۔ تے کافی یعنی کہ مشکلات۔ اے تکی نا ماڑیاں ککڑیاں شکڑیاں بیٹھیاں ہوئیاں۔ اساں کی انڈے نظر آئی رہے، کدھر بیٹھی ہے میڈم؟ اے جناب، اے میرا کتا۔ تے جناب، اے تکو استاد ہور ادھروں نیلا چائی تے آنے پے، واہ جی واہ۔ میں صرف موٹرسائیکل چائی تے آندا نا۔ ایک ٹکسن نا ٹاک شو کرسن تے چلو، ہن اساں کی بعد ہی انشاءاللہ ملنے آں۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب سویلے تساں ساری روٹین شین تکی، تے مسے جناب دیہاڑی ستے نے، ریسٹ شیسٹ کیتا، تے ہن مسے ماشاءاللہ نماز عصر ادا کیتی۔ تے میں چلو تھوڑا جہا پھر نال بھیناں بھراواں نال گپاں ماری گھناں۔ تے تس تکی سکنے ہو دھپ تلال، اسے گرمی واہ واہ شروع ہوئی گئی۔ تے بالکل جناب، اے پیپ آندا تے ہن جناب اتھے تھوڑا پٹھیاں کی پانی شانی لانے، اس وچ تھوڑا پرانی یاداں بھیناں بھرا کی او چیک کراساں۔ تے اس تو بعد افطاری ٹائم قریب اس پکوڑے کوئی جی جناب چپس شپس او بناساں۔ تے رات تساں کی ایک ریکویسٹ کیتی سی اپنے بھیناں بھرا، تساں اتنا عثمان اعظم کی لو کرنے ہو، تو اس نے دوئے چینل کی تساں سپورٹ نہیں کرنے پے، تساں یار جناب جلدی جلدی سپورٹ کری اوڑو اپنا رٹا ٹی وی کی، تاکہ جناب میں نویں نویں آئیڈیا سوچاں، نویں نویں جناب ولاگ کنی تساں سامنے ہوساں میں حاضر۔ تساں سپورٹ کرسو تو عثمان اعظم انشاءاللہ ودھیا قسم نا کم کرسی۔ تے چلو ہن پانی شانی لانے آں تے اس تو بعد بناساں پکوڑے چپس، تے پھر ملنے آں تھوڑی دیر ہی جیاں۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب اے تکی سکنے پائپ شائپ آئی گیا۔ اے جناب، اے جناب نیلے کی پانی لانے پے آں۔ واہ جی واہ۔ اے تکو ہاں۔ اے اساں جوئی تے پتہ نہیں ہور کہہ کہہ کنک شنک مکس ہی لگا ہوا کھاتا۔ اے تے تھوڑے تھوڑے سریاں وی تھئی۔ تے اے جناب تکی سکنے ہو، میں تھوڑا جہا پانی شانی لائی جانا نا، ادھر سائیڈ سورج ہے، ماڑا بوٹا نہ دکھنا ہوسی۔ تے ادھر ہے، تکی گھنو، میں پانی لانا پیا۔ واہ جی واہ۔ میں چلو اے تھوڑی جی بھیناں بھرا کی تھوڑی گپ شپ دسی ہونا نا، نویں یاد۔ بس۔ تے جناب تکی گھنو۔ تے ادھر جاسن یارا وی خوب سا۔ تے چلو ہن جناب جلنے اندر پکوڑے۔ اے جناب والا تکی سکنے ہو، ماڑے کبوتر ہے بیٹھے ہوئے، ماڑا فینسی غبارہ کبوتر۔ تے نالو نال چیک کرنے جو، واہ جی واہ، او اندر اڈری گئے ہن اپنے کمریاں چ۔ واہ جی واہ، کیا ہی بات ہے۔ اے ادھروں ہے جناب، تساں تکی سکنے ہو، پجوالا نا موڑے نی مسجد نظر آئی رہی، ادھر نالو نال چیک کرنے جو او چیڑاں نا بھائی مظہر نا کار نظر آئی رہا۔ تے اے جناب، اے چوہدری سرور صاحب نی فیملی نی کوٹھی ہے، تے اگر نال ادھر اگے اچھو نیچے، تے اے جناب کار نظر آئی رہا باوے جی بی نا، تے نال جناب کار آئی رہا نظر چوہدری صحبت ہوراں نا، تے نال باوے منظور نا کار، تے اے ماڑے چاچے افضل نا کار، تے اے پار سامنے ٹنڈا چوہدری ولایت ہوراں نا مکان ہے دی کوٹھی اے دا۔ تے اپر جناب میری سارے اساں نے ٹنڈا والے چوہدری اقبال اور چوہدری یاسین اور منیر اور سارے انہاں نے مکان ہے۔ تے ادھر نال جناب تکنے جو اس سائیڈ پہاڑ شہاڑ ہے بالکل قریب ہے۔ تے جناب تساں جیڑی کوٹھی نظر آئی رہی ہے چوہدری طارق فارسٹر، اے اس نی کوٹھی ہے۔ تے جناب نالو نال میں تھوڑا جہا تساں کی ویو چیک کرائی اوڑاں نا۔ واہ جی واہ۔ ہاں جی بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب عالی پانی شانی بائی تے آئی گئے ساں دوئے گھر وچ۔ تے کیا ماشاءاللہ امرود لگے جی اپنے گھر، دیسی امرود۔ واہ جی واہ، کیا ہی بات ہے، ماشاءاللہ کتنے خوبصورت دیسی امرود لگے ہوئے، میں نے کیا ہی بات ہے۔ ادھر ہے ماڑے طوطے، اے تکو جناب طوطے نکے نکے، اے ماڑا مٹھو، میاں مٹھو۔ شکی آلا مارو۔ آلا مار۔ آ مٹھو چوری کھاسے۔ مٹھو۔ شرمائی گیا جی۔ چوری کھاسے۔ یہ مٹھو، چوری کھاسے۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے بھراؤ جناب، ماشاءاللہ فائنلی باری آئی گئی جناب عالی پکوڑیاں نی۔ تے چلو ماں کرنے آں بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ واہ جی واہ، کیا ہی بات ہے۔ اے پکوڑے بنے پے نالو نال ودھیا قسم نے۔ افطاری کی بس تھوڑا جہا ٹائم رہی گیا۔ شغل میلہ لایا وا اساں وی۔ واہ جی واہ۔ اے کہنے نے پرانی یاد ہے نا۔ اے پکوڑے نالو نال بنا پیا۔ اوئے، بڑا تتا ہوئے۔ اے جناب میں پہلا پور بائی کندا تے ہن جناب، اس سائیڈ اگر تساں تکو نا، اے جناب رول شول وی ریڈی ہوئی گئے، نال سموسے وی۔ تے ہن جناب تساں کی ملنے آں افطاری پر انشاءاللہ۔ ہاں جی، بالکل ماڑے بھینو تے بھراؤ، جناب ماشاءاللہ فائنل افطاری نا ٹائم ہوئی گیا۔ اے ابو بہی گئے، اے بھائی بہی گیا، دعا شعا منگنے آں۔ دعا اشعار شعار کرنے، خود روزانہ ہوئی گیا، چلو روزہ کھولنے آں۔ اے پکوڑے شوڑے، چپس، پکوڑے تے سموسے تے رول تے چاٹ شاٹ۔ تے چلو جلدی جلدی روزہ کھولنے، اس تو بعد کرنے آں ویڈیو نے اینڈ۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے بھراؤ، جناب ماشاءاللہ افطاری شاری کری کندی تے ہن جناب تکی سکنے ہو اس لے بس اے جوس شوس اے چیزاں کھائی نا تے بالکل بس ہوئی جانی۔ تے جناب امید کرنا کہ اج نی ویڈیو ماڑے بھیناں بھرا کی لگی ہوسی بڑی سے۔ ہن نال کرنے آں ایڈٹ تے نال کرنے آں اپلوڈ۔ تے جناب اپنا بہت سارا خیال رکھیا نے تے می کے کریا نے اپنی دعا چ یاد۔ تے اللہ سوہنے نے حوالے۔